قولها مرة واحدة، الحمد لله كما هو أهله. يلا قولها قولها، اي عافية، الحمد لله كما هو أهله. يلا اكتبها بالتعليقات، الحمد لله كما هو أهله. قولها مرة ثانية، الحمد لله كما هو أهله. بعد ما تنساها، الحمد لله كما هو أهله. خلصت، بسيطة. كم مرة تقولها؟ بكيفك، مرة واحدة، أكثر بكيفك. زين، إذا قلتها ايش راح يصير؟ إذا قلتها كتاب السماء أنت تخليهم ينشغلون بس يكتبون بالثواب، إلى أن يوصلون مرحلة يقولون اللهم إنا لا نعلم الغيب، يا ربي احنا ما نعلم الغيب، ما ندري هسه قد نظل نكتب. اللهم هالشكل نصا، اللهم إنا لا نعلم الغيب، لا نعلم الغيب. فالله سبحانه وتعالى يقول لهم اكتبوها كما قالها عبدي وعلي ثوابها. أنتم كتبوها مثل ما عبدي قالها وأنا اللي أكتب ثوابها. ايش قد يا سبحان الله، ايش قد أكو أشياء سهلة ونقدر نسويها أصلا وإحنا ماشيين، بس إحنا بعيدين. مجرد تقول الحمد لله كما هو، اي عافية أهله. الكلام من كتاب ثواب الأعمال، ثواب من قال الحمد لله كما هو أهله، صفحة 39. ودمتم بخير وفي أمان الله.